پروفیشنل ہم پراہ و شایگان بوتگاں، مارکیٹنگ یا تو لازمی درائیں شعبہ توکا کہ سوسائٹی بی تو ہر نیمگا گیننگ بی۔ بلے مئے سوسائٹی توکا اے مزاج انکا وتی است انت کہ جبرے است انت۔ مات پت نیمگا چکا جبر انت کہ 10 وانگا بعد تو وانگا یل دے، جنکیں چکی بی وانگا ضرورت نہیں، یہ سور بی، سانگ بی، اور بچکی بی اے شعبہ بوان، پتے پریشر، براتے پریشر، یا سوسائٹی پریشر، پدا مئے اسکوپ، اے معاملات کے، پدا ہما ایک ایموشنل انٹیلیجنٹ ہیں، آ گار بی، آئی ہما راستیں راہ نہ رسی۔ تو اے چنچو نقصان دا؟ جی۔ سر، ایشی بابت ءَ من کشیں وتی یک اوپینین ہے، من کشیں ہمے گوشیں کہ مئے ہرچی کہ والدین آں، آ گونڈوارا کشیں ایجوکیشن ءِ تھا بائی فورس کشیں وتی خواہشاتانی یا وتی جذباتانی مطابق کشیں گائیڈ لائن زبردستی انفورس مکناں۔ ہما گونڈوارا کشیں بلیں کہ آ گونڈو کشیں وتی فیوچر کشیں لائن آف ایکشن ءَ وت کشیں طے کن۔ جی۔ تو آئی ءَ را کشیں پس ماسانی فرض ایش بی کہ آرا کشیں مدد بکناں، آرا کمک بکناں۔ بالفرض ام کلثوم ءَ آرا کشیں اے ایجا کشیں خواہشیں کہ ما لٹریچر ءِ نیمگا بریں، لکھ پڑھے نیمگا بریں، ٹھیک ہے نا؟ تو ادا کشیں نو انکریج کنگی کشیں، اے وڑیں سب مسئلہ ایت مردم نا، کہ بلے کشیں اے فیلڈ ءَ ایکسپرٹ بہ بی۔ دنیا تا ایکسپرٹ چون پیدا بی؟ ایکسپرٹ تو ہمے وڑا پیدا بی کہ ہمائی کشیں خواہش مطابق، ہمائی کشیں ذہن، ذہانت مطابق تو آرا برے دیما گائیڈ لائن دیا، آرا فیسلٹیٹ کن۔ بالفرض، من ترا کسان مثالے دیں، برطانیہ ایجوکیشن سسٹم ءِ تھا۔ جی۔ پرائمری سیکشن ہے۔ پرائمری سیکشن ہے، ٹیچر ءِ واسطہ اپوائنٹمنٹ ہے گا، ریکوائرمنٹ پی ایچ ڈی۔ ہاں۔ کہ پرچا گونڈو نفسیات ءَ سائیکی ءَ سمجھی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ آئی ذہانت ءَ سرپد بی۔ ہاں۔ گونڈو را کسے وانینت کا۔ یک ٹیچر کسے اگر پی ایچ ڈی تو آرا کسے ادا یونیورسٹی لیول ءَ کارے، وانینی، ادا ہم ضرورت ہے۔ لیکن اسے کہ ان کے ضرورت ادا اسے کہ گونڈو شروع کسے لائن آف ایکشن ءَ طے کا، آئی سائیکی ءَ کسے سرپد بی، تو آ کسے گونڈو دنیا ءِ تھا کریئیٹیو جوڑ بی، بلکہ آ دنیا ءِ تھا باصلاحیت انسان جوڑ بی، وتی صلاحیت ءَ دیما بارت کا۔ جی۔ نو بالفرض مولانا رومی ءِ کسے تو سر ایجوکیشن سسٹم ءَ کہ آئی ءَ شاہ آرمینیا چہ مائیگریٹ کرتا شتا کسے شام ءَ، شام ءَ کسے ترکیہ، آئی وتی ادارہ پچ، آئی کسے کتابے تمامی وانگ ءَ تو آئی ادارہ سک پاپولر بی آ زمانہ۔ جی۔ ٹھیک ہے نا سر؟ پاپولری سنس بی کہ آئی تک کسے کریئیٹیو مردم پیدا با، ہاں۔ باصلاحیت مردم پیدا با، سائنٹسٹ پیدا بی، آئی تک کسے طب شعبہ پیدا، میتھمیٹیشن پیدا بی، فلکیات ماہر پیدا با، کسے مذہبی اسکالر پیدا با۔ گڑا بادشاہ کسے ایشرا پیغام کن کہ تئی ادارے پاپولرٹی وجہ چی ہیں؟ جی۔ اوشی کسے منی پاپولرٹی، منی ادا ایجوکیشن مستریں پرپز ایش کہ ما مردمان کسے آزادانہ ماحولے دیگا کہ آ وتی کسے مستقبل چینا طے پکن، لائن آف ایکشن ہماننگا برو، تاکہ ما سوسائٹی را چے وڑا ڈیولپ کناں۔ باز جوان۔ مردمے کناں نا سر۔ تو ہمیں خاطرہ حکومت بھی اور فیملی پس ماس بھی، پیرنٹس بھی، آیانی والدین ذمہ داری ہمیشیں کہ گونڈو اگر کجام نیمگا کہ آرا کسے شوق، حب ہستیں، شوق ہستیں، جذبات ہی ہستاں، آرا کسے ہماننگا مدد کمک بکناں۔ باز جوان۔ تو من گوشیں کسے ما شاید کسے آؤکیں 10 سے 15، 20 سال تک ما بلوچستان تا ہم کسے اے صلاحیت را کسے ہمینکا دیما براں کہ آئی تو تصور کرت نہ کناں، چونکہ یورپ شوتا آئی وجہ ہمیں بوتا۔ ادا ہم ضرورت ہمیش انت کہ ایشتہ سرکار ءِ اسپانسرشپ ضروری ہے۔ ادا دگہ یک معاملہ سر بکناں، سرکار کسے سرکاری اسکولانی ساتھ ساتھ پرائیویٹ اسکولانی سرا کسے اے وڑیں باقاعدہ یک قسم یا ڈائریکشن بی، نوٹیفکیشن بی، یا عملی صورت کسے آنا پابند کن۔ جی۔ پچہ گیشتر انو رجحان پرائیویٹ اسکولانی نیمگا ہے۔ 80 فیصد گونڈو پرائیویٹ اسکولانی تہا ہے۔ لیکن اودا بازیں اسکولانی تہا مئے شمئے علاقے اسکول کہ ہستاں نا سر، آ اے پڑا باز کم کسیں کار آیا۔ جی۔ آ صرف کورس ءِ سر زیادہ زور دیاں، لیکن باقی اے ذہانت ءِ نیمگا باز، ادا کوئٹہ تا کم باز لہتے اسکولانی تہا موجود ہیں۔ جی، لہذا ایشی ضرورت است۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک چاروکاں، لازم شعبہ بازاں، زندگی پڑ بازاں۔ تو لازم ہر پڑ ءِ توکا آہگی ایں، وتی صلاحیتاں زانگی آں۔ تو لازم آئی ءِ صلاحیت مطابق یا قدرتی ذہانت حساب ءَ کار بی تو آ لازم دیما ایکسٹرا آرڈنری وترا منائیں توکا۔ انچو کہ ام کلثوم ءِ 12می جماعت ءَ بعد پدا کتاب نوشتہ کنگ تو لازم آئی ءِ کریئیشن کنگ یا وتی احساس و جذباتاں یا وتی تجربہاں تحریری یا نوشتہی دروشم ءَ آرگ لازم اے قدرتی صلاحیتی۔ تو ما ہم ہمے سرپد باں کہ آ اگر لٹریچر بوانی، ادب بوانی، شاعری بہ بی یا ناول افسانوی شاعری چون اے کنگا ایں، تو آ زیادہ دیما روتیں۔ تو ام کلثوم انچو کہ تئی ذہانت ہمے ظاہر بوگن کہ ترا کریئیشن وتی کتارسس دیما آرگی ایں۔ تو بلے وت چے فیصلہ کتا کہ وتی مستقبل ءِ عاقبت ءَ چے جوڑ بوگ لوٹے؟ جی۔ اچھا، ای جو ریٹ انگلش کرنگ چاہوا، انگلش لٹریچر کرنگ چاہوا، کیونکہ کنے خبر ہے ای لکھنگ جوان کیوہ۔ تو ای ہندا فیصلہ کریٹ کہ جب ای تینا خیالات تے دخہ جوان تخنگ کیوہ، تو ای ہمو گڑا ٹی کاو کہ ہرا گڑا ٹی کنے مالو آن ہمو گڑا نا صلاحیت ارے، یعنی ہمو گڑا نا کنے ہنر ارے، تو کنے ہمونو گڑا سے ٹی کرنگ چاہیے، تاکہ کنے ہمو گڑا خواننگ ٹی کوئی تکلیف محسوس مفے۔ ٹھیک ہے، تو ای ہندا چاہوا کہ ای انگلش لٹریچر کرنگ چاہوا مونی، اور انشاءاللہ ای کیو ہم۔ داسہ انٹر تینا کمپلیٹ کرینٹی، تو مونی ہم ایڈمیشن ہلینہ ہندا گڑا ٹی، انگلش لٹریچر کینہ، جوان جوانو گڑا لکھینہ، بندغ آتے موٹیویٹ کینہ۔ دا پہلا کتاب کنا، انشاءاللہ داڑان پد پین ہم بریرہ اور ای پوئٹری ہم کیوہ۔ تو ای ہنداڑے اسہ تینا شاعریز بنفنگ پسند کیوہ کہ چاہتے ہو اور کیا فنکار سے، واہ۔ زندگی لے لو میرے اشعار سے۔ واہ۔ وہ تو رخصت ہو چلے مدت ہوئی، واہ۔ وہ تو رخصت ہو چلے مدت ہوئی، گفتگو ہے اب در و دیوار سے۔ واہ۔ جو مل گیا اس در سے مل گیا۔ واہ۔ جو مل گیا اس در سے مل گیا، کیا طلب کرتا کسی دربار سے۔ واہ۔ تو دا شاعری ای ہمو وخت جوڑ کریسٹ ہرا ٹائم کہ زندگی نا ہر مایوسی گڑاک کنا کنڈا برنگ اسرہ۔ جی۔ ای دا پاپرہ کہ بندغ کنا پارور کہ داخہ عمر تا اف، داخہ دا پارنگ ءِ، لیکن تکلیفک عمر ءِ اپسہ بفسہ۔ جی۔ تکلیفک عمر ءِ اپسہ، تکلیفک بس بریرہ۔ ہاں۔ ہراڑے بروئی مس ہموڑا بریرہ۔ تو ہندا شاعری ہمو وخت جوڑ کریسٹ۔ تو کنے ہندا شاعری تو کنا بھاز فیلنگز آک ہم اریرک اور امید ہے کہ نمے ہم بھاز پسند بریکک۔ تو ہندا دے کہ بس ای انگلش لٹریچر کرنگ چاہوا تو انشاءاللہ کینہ۔ بس جوان۔ مئے واہگ انت، تئی خواہش، شما واہگ داشتگاں، وتی زندگی ءِ سوبمندی ءِ واستہ کامیاب و سوبمندی بہ بئے۔ لٹریچر وانگا چہ بعد لازم مردم ایدگہ لٹریچر کہ وانی، تو لازم صنفاں، تہراں سرپد بی، افسانہ سرپد بی، ناولاں، قصہ سرپد بی، یا پوئٹری ءِ مختلفیں اصناف استن تو آہانی سرپدی بی، تو وتی کتارسس ءَ کنے، تو اے عمرہ وتی کتارسس کتا چہ زانگ بی کہ دیمترا بوانے تو گیشتر کتاب ءِ نبشتہ ءِ دیما روگ لوٹے۔ تو مقصد شرفدار اشکنوکاں مئے مقصد ہمیش انت کہ ما اے حوالہ چکاسیں، ہر شعبہ زندگی باز آں، کجام بھی فیلڈ ءَ ترا سوبمند کنے، کامیاب کنے، تو نامے پیدا کنے، بلے کس کسی سرا بندش، پابندی یا مبی کہ اے چیز مکاں، آ چیز مکاں، ہر کسی وتی مزاج، وتی طبیعت، وتی اندری وشی، تو آ اندری وشی ہما وقت بوت کن کہ تو ہما نیمگا بروئے، وتی ہما کار نیمگا بروئے، اے حوالہ کار کنگ ءِ ضرورت است، تو اے بابت ءَ گیشیں جست کن۔ جی علاؤالدین صاحب، تو وکالت کنگا ئے، تو اے ماشاءاللہ سپریم کورٹ ءِ وکیل ہم بوتگ ئے، بلے مئے سوسائٹی توکا بازیں انچیں وکیل ہستاں یا بازیں انچیں ڈاکٹر ہستاں، باز اشاں کہ اسپیشلائز کتا، بلائیں نام پیدا کتا، بازیں درمیان اتکاں، درمیانی شکل اتکاں، باز و آہگا پد و پشیمانی بوتا، کوئٹ کتا و دگہ شعبہ اتکاں۔ تو ایشی چہ انسان وقت ہم ضائع بی، و پدا تی ہما کار ءَ گوں مزاج طبیعت است، آ وڑیں حب و واہگ ہم نہ بی۔ بلے موقع دیگ بہ بی، پرچہ کہ ہر شعبہ زندگی توکا ہوار کنگ بہ بی، دیما آرگ بہ بی، تو اے سوسائٹی ہمے وڑا دیما روت انت۔ تو اے حوالہ تو چے سرپد ئے کہ بھئی اسکولانی توکا کونسلنگ کمیٹی جوڑ بہ بی، کالجانی توکا بہ بی، یا لوگانی توکا مات و پت چکانی نفسیات و مزاج و طبیعت ءَ بزان، اے چنچو المی انت؟ سر، من ترا انچو ساری ءَ گوشت کہ اولی شرط ایش انت کہ ماس و پس گونڈو ءَ را کسیں آرا، آئی آزادانہ ماحول آرا کسیں فراہم بکناں، تاکہ آ گونڈو کسیں وتی ہما دلچسپی کہ کجام چیزا رو، آرا بلے آزادانہ رو، فری ہینڈ آ گونڈو را بدیاں۔ ساتھ ساتھ آئی کونسلنگ ہم بکناں کہ آ کجام فیلڈ ءَ کہ گونڈو را کسیں آ سرپد بوتن کہ آئی رجحانات ہستاں، گڑا ہما فیلڈ ءَ پس ماس ہم کسے آرا انکریج بکناں۔ اور ایشی واسطہ ہمے گپ تو زبردستیں گپے جا کہ ایشی واسطہ ہر اسکول ءَ باقاعدہ اے وڑیں ٹیچر ایکسپرٹیز بہ باں، یکے دو آ کونسلنگ بکناں گونڈوانا پرائمری سیکشن ءَ خاص کر۔ پرائمری سیکشن ءَ حد تک، مڈل سیکشن ءَ تک۔ تو آ ہر یک مڈل ہائی اسکولانی تہا کونسلنگ کمیٹی جوڑ بہ بیت۔ چو چاہے کسے آ علاقے تہا آ کانٹریکٹ بیس ءَ زورنت یا پرماننٹ بیس ءَ بھرتی کننت، آیانی تہا کسے اے کونسلنگ کمیٹی بہ بیت، تاکہ گونڈوانا باقاعدہ آ وتی یک اوپینین ء داں گونڈو۔ بالفرض ما وتی گونڈو ء بریں اسکول ء ایڈمٹ کنیں، آرا کسے آ یک ماحول فراہم کناں، شاہی بعد کسے آ منا پدا آئی ء رپورٹ ء دیں کہ تئی گونڈو ء را اے چیز ء 2 سال بعد، 3 سال بعد اے رجحان گیشتر آرا دلچسپی است ہیں۔ تاکہ پیس ماسٹر معلوم بہ باں، اپڈیٹ بہ باں، پچا کہ پیس ماسٹر بازیں چیز کسے میں گیشتر سوسائٹی ایجوکیشن نہیں، لٹریسی ریٹ میں کم ہے۔ آ سرپدی نہ بھئی نفسیات و شوق و جذبات و یہ صلاحیت نا گیشتر کسے ما ایکسپرٹیز سرپد باں۔ تو باید اشیں کہ اشی بیسٹ طریقہ اشیں کہ ایکسپرٹیز کمیٹی بہ باں، آ پیس ماسٹراں باقاعدہ 2 ماہ سرا، 3 ماہ سرا، 6 ماہ سرا یک رپورٹ بدیاں کہ تئی گونڈو ء کسے رجحانات اے نیمگا گیشتراں، تو لہذا گونڈو ء اے فیلڈ ء بر۔ بالفرض منی یک عزیزے، پیسہ والا مردمے، آئی چکارا کسے وتی شدا پہ آسٹریلیا ء دیم the. اور یک گشتے دگہ ملک ء دیم the کہ اودا کسے تو برو بی کام یا چے بکن، سی کام وغیرہ ہی بکن۔ تو آ گونڈو کہ واپس آتگ ات، مارا کہ جست کو کہ تو چون سکگ ء اودا؟ گوشی کہ سر، منا بس مجبور کنگ ء پت و مات کہ تو برو بکن۔ دراصل من نہ سر، ایجوکیشن کمپلیٹ نہ بو۔ لکھاں روپیہ اسرا انویسٹ بو۔ الٹیمیٹلی پدا ات میٹرک، ایف ایس سی، بی اے سمپل کتے دا، اللہ اللہ خیر صلی اللہ۔ اے ٹوٹل کسے لائف ہی تباہ۔ تو مطلب اے گپ اش ات کہ پیس گوشی بھی منی کرا پیسہ ہستے تو زبردستی چیزا بکن۔ حالانکہ آ گوشی کہ منی، گوشی تئی زندہ تئی دلچسپی چیزے۔ گوشی منا جرنلزم ء گیشتر شوق ہے۔ جرنلزم شوق ہے۔ ٹھیک ہے نا سر؟ من کوشش کنیں کہ اگر من بی اے بعد ایم اے بکن جرنلزم ء تا، تو لیکن پدا نہ کتے سر۔ ٹائم چاہیے دست درات شو، عمر مزن بو۔ تو منی کسے گوں پیس ماسٹراں دزبندی ہمیش انت کہ آ باقاعدہ وتی گونڈوانا کسے ہما ٹیچرانی گوں یک پیجا بہ باں، گونڈوانی نفسیات مطابق ہر ایجوکیشن بہ بران دیما۔ جی، باز تب جا کر کے سر گڑا ما وتی سوسائٹی مشکلاتاں کور کرت کناں، ایکسپرٹیز دات کناں سوسائٹی ء را۔ وہ ضرورت ہے دنیا ء تاں ایکسپرٹیز ہے۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، لازمی موقع دیگ بی، پلیٹ فارم درگیجگ بی، حوصلہ افزائی و دلبڈی دیگ بی، انکریجمنٹ بی۔ تو لازمی سوسائٹی ذمہ داری ہیں، وانندہ مردمان ذمہ داری ہیں۔ و مروچی ما ام کلثوم آورتا کہ آئی کسان عمری ء کتاب نوشتہ برتگ، تو لازم آئی حوصلہ افزائی بی، وتی کتاب حساب کن یا وتی کار حوالہ دلبڈی دیگ بی، تو ہر مردم کہ استیں کجام بھی شعبہ کن تو آ حوالہ کار کنگ بی۔ جی کلثوم، من چونکہ تئی مزاج توکا نفسیات و ہست، لٹریچر ہم گندگ بی۔ زندگی توکا لازم، مئے زندگی توکا ٹریجڈی کے، واقعات کے، ما آہانی حوالہ ورک ہم کنیں، لوگ توکا مسئلہ باں، معاملات باں، معاشی مسئلہ باں۔ اگاں تئی زندگی توکا انچیں مسئلہ بوتا، ٹریجڈی بوتا، تو آئی اوورکم کنگ واسطہ یا آئی مقابلہ کنگ واسطہ یا وتی واسطہ راہ و در پچ کنگ واسطہ چے وڑا ذہن استعمال کتا؟ تو چہ داسہ نی دا کویسچن ء کرینس اور دا بھاز مشکل سوال سے، دا کن کہ نہ دا ہر بندغ کی مشکل سوال سے۔ تو لازمی بات ہے، ٹریجڈی ہر بندغ نا زندگی ٹی بریک، نا زندگی ٹی بروک مرو، صاحب نا زندگی ٹی بروک مرو۔ تو لیکن ہمو ٹریجڈی پیش تنگنگ بھلو گڑاس مریکک۔ تو کنا دا خیال ہے کہ، کنا خیال ہے کہ زندگی جو ارے بندغ ء اوغفپک، یا زندگی تماشا بندغ ء جوڑ کپک، دا بندغ اک مریرہ۔ نے خبر ہے بندغ اک مریرہ کہ ہرانے نی صحیح مریس ہم نہ، نے اگر نی بندغ تا ہیت ء بنس نہ، نی تینا point of view ء چینج کیسہ۔ کہ نے نن جو ارے نہ، نن بندغ تا زی آ چلینگن، لیکن قصوروار نن ڈیرے کینہ، نن زندگی ء قصوروار کینہ، نن زندگی ء غلط پانہ کہ زندگی نن تو دن کرے۔ نن تو زندگی جڑا کپک، نن تو انت اس کیک و بندغ اک کیرہ۔ نصیب و تینا نصیب مریک۔ لیکن نن اگر کوئی گڑاس ٹی صحیح مرین، نن بندغ تا ہیت تے بننہ، نن پانہ یار واقعی غلط پاریٹہ۔ اگر نی غلط مفیس ہم تو نن بندغ تا ہیت تے بننہ، نن تینے غلط پانہ۔ تو زندگی اوغفپک، اوغفک بندغ اک، بندغ اک اوغفرہ بندغ ء کہ بندغ نا صحیح انگا نظریہ ء ہمو غلط دیرہ۔ تو بندغ تا ہیت تے بنپبو۔ باز جوان۔ تو شعرے گوشے اگاں یاد تو ہمادے کہ یہ زندگی ہے میری، تماشا نہیں۔ واہ، یہ زندگی یہ زندگی ہے میری، تماشا نہیں، پوچھو نہ مجھ سے کہانی میری، بس اتنا کہوں گی درد میں گزر رہی ہے جوانی میری۔ واہ واہ، بس بس۔ جی شرپداراں، مجلس دیما روان انت۔ نوں ما، مئے مجلس گڈی بہرا ایں۔ ایڈوکیٹ صاحب، لس مردم کہ چارگا ایں تو آہاں خاص کر ایموشنل انٹیلیجنٹ حوالہ، ذہانت حوالہ، ورناہاں، نوجواناں چی وتی حوالہ چی پیغامے دیئے، چی دزبندی کنے، پدا ما کلثوم نے۔ سر، منی پیغام ہمیش بی سوسائٹی عام کشیں مئے لس مخلوق ءَ را کہ آ وتی کشیں نوجوان نسل ءَ را آئی کشیں یک انچیں ماحولے بدیاں کہ آرا کشیں آ ماحول ءِ مطابق آ وتی کشیں صلاحیتاناں اسٹیبلش بکن و ہر چیز کہ شا فیملی، پیرنٹس اور گورنمنٹ دوئیں اے مل کر کے کشیں مئے نوجوان نسل ءَ را یک شریں ماحولے بدیاں تاکہ آنی کشیں ما صلاحیت زانگ بباں، صلاحیتانی مطابق کشیں گونڈوے نرسری بہ بیت تو ہر کسیں کونسلنگ بہ بیت تو کسے آتے ہیں۔ مئے آؤکیں کسیں جنریشن آ ایکسپرٹیز ءِ نیمگا برو، ہما صلاحیت ءِ مطابق آ کسیں آئی ایجوکیشن فیسیلیٹیٹ بکناں، را ایجوکیشن آئی ماحول فراہم بکناں تاکہ آ کسیں مئے اے ہرچی کہ سوسائٹی ءِ اے جنجال مشکلات ہستاں، نیگیٹیو سوچ ہستیں، آئی ءَ چہ پازیٹیو سوچ کریئیٹ بہ دیما بریں تو نوجوان نسل قوم ءَ را، ملک ءَ را، وطن ءَ را کسیں وتی یک فائدہ دار۔ باز جوان۔ کلثوم، نوجوان ورنا تو چے گوشے گڈسرا مختصر؟ ای تینا نوجوان تے ہندا پاوہ کہ ہمیشہ تینا سیلف ہبو، تینا سیلف ریسپیکٹ ہبو اور کل آن پہلا کہ تینے ریسپیکٹ کرنگ ہیل کبو، تینٹ بندغ تا زی آ تینے ڈیپینڈ کپبو کہ بندغ آک ننے عزت تیرہ۔ نمے تینا زی آ تینٹ ڈیپینڈ کروئی ءِ، یعنی تینے تینٹ مالو عزت تیرے تو نم جو ارے ضرور تینکہ گڑاس کرنگ کیرے، بس تینا عزت ءِ تینٹ کبو۔ ٹھیک ہے، اور کنا کتاب ہی ہندا گڑا نا بارہ ٹی ہے، ہندا سیلف موٹیویشن، سیلف لو، تو ہندا گڑا تا بارہ ٹی ہے، تو ای چاہوہ کہ نم ہندا کتاب ءِ خوانبو، ہرا گڑاک نم سمجھ بننگ اف، یعنی نم تینا زندگی ٹی ہندا گڑا، ہندا مسئلہ تا وجہ آن جو ارے فل کشمکش ٹی ارے، یعنی نمے اسہ کوئی اسہ جاگہ اس نمے کنارہ اس ملنگ افک، تو ہمو کنارہ ءِ تینا زندگی نا پٹبو، ہمو زندگی نا تینا اسہ پوائنٹ ءِ پٹبو کہ نمے انت کروئی ءِ تینا زندگی ٹی، اور ڈیپینڈ تینا زی آ مرو، یہ بندغ آتا نا۔ تو ہندا گڑان زی اسہ ای شعر اس پارنگ چاہوہ کہ یہ دور پرانا نہیں، یہ زمانہ نیا ہے۔ کہ یہ دور پرانا نہیں، یہ زمانہ نیا ہے، وہ مجھے اپنے وقت کی قیمت بتا رہا ہے۔ یعنی ہمارے جیسے اب وہاں کس شمار میں ہوں گے۔ اور یہ جو تم رکھتے ہو بالوں کی سفیدی پہ نظر، اور یہ جو تم رکھتے ہو بالوں کی سفیدی پہ نظر، میں بتاؤں تمہیں، یہ کچی عمروں کے مارے ہوئے ہیں ہم۔ واہ، باز وش، زبردست۔ شکریہ۔ ایڈووکیٹ صاحب، تئی لک منت، حسن تئی باز باز مہربانی۔ جی شرفداراں، ما ایموشنل انٹیلیجنس سرا گپ مجلس کو، مئے وہد ہمدا اجازت داں، بعدیں زور زبردستی چکانی سرا مبی، ہما آئی مزاج، طبیعت حسابا، اسکول و کالج و